سلام بیننده عزیز، خوش آمدید به برنامه خبری رادیوی آزادی. زرنگزی نوروز شو هستم. با جمعی همکاران از پراگ و دوشنبه شما را همراهی میکنیم. حالا نگاه به سرخط موضوعهای امروز 11 می. هلاکت باز یک جوان تاجیک در جنگ اوکراین. نزدیکانش میگویند نمیدانستند که او به جنگ رفته است. 60 میلیون دلار و درون های پوما کمک نظامی امریکا به تاجیکستان برای تامین امنیت در مرز با افغانستان. و تفاوت در نرخ فروش مواد سوخت در شمال کشور خریداران را در حیرت گذاشته است. چرا نرخ گاز در اشت نسبتاً ارزان است و در ناحیه‌های دیگر نه؟ مقامات روس خبری مرگ یک سرباز تاجیک ارتش روسیه در اوکراین را به پیوندانش رساندند. نزدیکان علی جان سفروی 25 ساله ساکن دهه جانسوز ناحیه فیض‌آباد گفتند که او در ارتش روسیه خدمت میکرد. به اطلاع مقامات روس علی جان روز 8 می کشته شده است. معلوم نیست که جوان تاجیک در کدام شهری اوکراین و چگونه هلاک شده است. نزدیکانش نمیدانند که جسد او را به تاجیکستان می‌آورند یا نه. از آغاز جنگ در اوکراین 10 زاده تاجیکستان کشته شدند. جوانان تاجیک که شهروندی روسیه را دارند وظیفه دارند در ارتش این کشور خدمت کنند. و از جبهه جنگ در اوکراین خبر می رسد که نیروهای اوکراینی در شهر خارکوف سربازان روسیه را به عقب نشینی مجبور کردند و جنگ در شرق و جنوب اوکراین ادامه دارد. امریکا گفته است ولادیمیر پوتین رئیس جمهوری روسیه به جنگ دراز آماده می شود. سفیر امریکا در تاجیکستان میگوید کشورش برای تامین امنیت به تاجیکستان 60 میلیون دلار دیگر کمک میکند. جان مارک پامرشایم ضمن یک نشست خبری در دوشنبه از خطر گروه‌های در شمال افغانستان گفت که نیت انجام عمل‌های تروریستی در خارج این کشور را دارند. مولا رجب یوسفی و شهلای عبدالله در نشست سفیر امریکا شرکت کردند. نشست خبری سفیر امریکا درباره 30 سال روابط ایالات متحده و تاجیکستان. سفیر از روابط دو کشور توصیف کرد و از میلیون‌ها دلار کمک امریکا به تاجیکستان یاد نمود. اما روزنامه‌نگاران این حرف‌های سفیر را به چالش کشیده گفتند سرمایه‌گذاری امریکا به اقتصاد تاجیکستان در 30 سال ناچیز بود. جان مارک پامرشایم گفت آنها حق مجبور کردن سرمایه گذاران را ندارند و هر کشور باید با فراهم آوردن شرایط سرمایه را جلب کند. پیش از همه سرمایه گذاران با یک چند عامل ها اعتبار می دهند. پیش از همه قبل از آنکه سرمایه گذاری خود را به یگان کشور وارد نمایند، این پیش از همه در بر میگیرد مسئله زمینه قانونگذاری، نظام اندازبندی در آن کشور و ساده بودن پیشبرد فعالیت. اینچنین آنها به دستاوردهای دیگر شرکت‌های خارجی در این یا آن کشور اعتبار می‌دهند که تا چه اندازه دیگر شرکت‌ها در همین کشور به موفقیت‌ها نائل گردیدند. یک سوال روزنامه‌نگاران از سفیر امریکا این بود که آیا واشنگتن به مسئله محدود شدن آزادی‌ها در تاجیکستان دیگر چشم می‌پوشد؟ جان مارک پامرشایم این انتقاد را قبول نکرد و برعکس گفت در گزارش‌های سالانه امریکا این نکته‌ها درج می‌شوند. تمرکز اساسی سفیر امریکا به همکاری دوشنبه و واشنگتن در مسئله مبارزه با تروریسم بود. پیش از همه ما شریکی خود را با جمهوری تاجیکستان در جاده مبارزه بر ضد تروریسم در سطح بلند ارزیابی می‌کنیم. از جانب دیگر این وابسته به آن خطر یا وضعیت در آسیای مرکزی و البته خطرهایی که از افغانستان به منطقه تهدید می‌کند. به یگان شبهه گفته می‌توانیم که در افغانستان خصوصا در قسم شمالی این کشور بعضی گروه‌های وجود دارند که آنها نیت دارند هم در داخل افغانستان و هم بیرون از آن عملیات‌های تروریستی انجام دهند. سفیر افزود همکاری آنها اساساً در دایره رسانیدن کمک‌ها به ارتش تاجیکستان برای پاسبانی مرز با افغانستان است. تاجیکستان و آمریکا 30 سال پیش روابط دیپلماتی برقرار کردند. در این مدت آمریکا به تاجیکستان حدود 2 میلیارد دلار کمک کرد. دوام 30 سال اخیر نهادهای دولتی و غیر دولتی آمریکا تاجیکستان را بارها به دلیل نقض پیوسته حقوق و آزادی‌های انسان
پایمال شدن حقوق دینی و تعقیب دیگرندشان انتقاد کردند. این تنقیدها معمولاً از سوی دوشنبه یا نادیده گرفته می شوند و یا هم زیر سوال برده می شوند. مولا رجب یوسف شهلای عبدالله، آزادی دوشنبه. برنامه رو پای میگیریم. در شهر جنین در کناره غربی رود اردن با یک خبرنگار تلویزیونی الجزیره ویدئو گفتند. او در پی عملیات سربازان اسرائیل در این شهر کشته شد. شیرین ابواکله خبرنگار معروف فلسطینی این تلویزیونی عربی از تیر تفنگ به هلاکت رسیده است. تلویزیون الجزیره سربازان اسرائیل را به قتل خبرنگار متهم کرد. در جریان عملیات یک خبرنگار دیگری فلسطینی مجروح شده است. ارتش اسرائیل گفت هنگام عملیات زیر تیربارانی سخت قرار گرفتند و آتش جوابی کشیدند. در بیانیه ارتش آمده است حادثه را تحقیق میکنند و فرضیه تیر خوردن خبرنگاران از دست فلسطینیان مسلح نیز تفتیش می شود. شکایت ساکنان از بالاروی نرخ در کشور در تاجیکستان از جمله نرخ مواد سوخت در ماه‌های اخیر زیاد است. اما نرخ گذاری در یک ناحیه شمالی کشور خریداران را در حیرت گذاشته است. در ناحیه اشتی ولایت سوخت نظر به دیگر منطقه ها گاز مایع یک سومانی ارزانتر فروخته می شود. چرا در یک جای امکان فروش مواد سوخت با نرخ نسبتاً ارزان وجود دارد و در جای دیگر نه؟ فرزان محمدی گزارش می دهد. در اکثر تابلوهای نقطه فروش سوزشواره در ناحیه اشت نرخ یک لیتر گاز مایع از 5 تا 5 سومانی و 30 درم نوشته شده است. فروشندگانش سببی به این حد ارزان فروختن این نوع سوزشواری را شرح دادن نمیخواهند، ولی در صحبت‌های بدون ثبت میگویند با این راه میخواهند خریداران زیاد را جلب کنند. آنها میگویند هرچند فایده زیاد به دست نمیآورند اما زیان هم نمیبینند. ناحیه اشت با ناحیه پاپ ازبکستان همسرحد است و بعد کاهش بیماری همگیر مرز دو منطقه را برای هم باز کردند. همین نوع سوزشواری در شهر خوجند تقریباً 2 ماه به این سو از 6 تا 6 سومانی و 30 درم نرخ گذاری شده است. فروشندگان اینجا نیز به طور رسمی این را شرح نمیدهند، ولی میگویند اگر از این نرخ ارزانتر فروشند زیان میبینند. این وضع در ذهن اکثر خریداران سوال‌های را خلق کرده است که چرا در یک منطقه دوردست تاجیکستان امکان ارزانتر فروختن هست و در شهر و ناحیه‌های نزدیک به مرکز نمی‌توانند نرخ را پایین‌تر کنند، در حالی که به گفته فروشندگان منبع‌های انتقال گاز مایع یک سرچشمه دارد. بیشتر نقلیات‌های سبکرو در تاجیکستان از گاز مایع استفاده می‌کنند و بالا و پایین رفتن نرخ این نوع سوزشواری به جیب اکثر مردم میان حال در کشور تاثیر دارد. سال گذشته نرخ گاز مایع در تاجیکستان به طور بی‌سابقه بالا رفته یک مدت از 8 سومانی هم زیاد شده بود. نمایندگان خدمات ضد انحصاری سبب این را بارها به بلند رفتن نرخ در بازار جهانی از جمله کشورهای صادرکننده ربط دادند. اما کارشناسان از حضور شرکت‌های مونوپولیست صحبت می‌کنند که به وضع نرخ و نوا در بازار سوزشواری تأثیر می‌رسانند. در همین حال فروش دیگر نوع سوزشواری به مثل بنزین و دیزل در اکثر شهر و ناحیه‌های ولایت سوخت یکسان است، ولی به گفته استفاده برندگان چنین نرخ‌گذاری در دوشنبه بالاتر است. مقامات میگویند پست و بالاروی نرخ محصولات نفتی از آنها وابسته نیست. فرزان محمدی، رادیوی آزادی از ولایت سوخت. در قرقیزستان دوام یک سال اخیر نرخ مواد غذایی 14% بالا رفته است. در بانک ملی این کشور میگویند که نرخ خوراک و محصولات دیگری نیازی اول با سبب جنگ در اوکراین بالا رفته است. افزایش نرخ‌ها هم خریداران و هم فروشندگان را ناراحت کرده است. شهلای گلخواجه موضوع را ادامه می‌دهد. алиса майхонова 5 сол боз дар бозори уши бишкек ба фурӯши маводи ғизоӣ машғул аст. ӯ мегӯяд дар тӯли ин солҳо ҳеҷ гоҳ барояш то ин ҳад душвор набудааст. ҳар дафъа бо мо даъво мекунанд ки гӯё мо нархҳоро боло бурда бошем. пештар бар ивази 10 000 моли кофӣ мехаридем. ҳоло бошад бо ин пул 2 ё 3 қуттӣ мегиреду халос.
фоида низ камтар шудааст. агар қаблан мо ба нархҳо 10-20 сом илова мекардем, ҳоло 5 ё 10 сом изофа менамоем. ҷенишбек кушалиев умдатан орди қазоқӣ ва равғани русиро мефурӯшад. агар нархи равған баръакс паст шуда бошад, орд 2 баробар гарон шудааст. мизоҷони ӯ ҳоло имкони харидани орди бештарро надоранд. албатта душвортар шуд. масалан пеш орд 1000 сом буд, ҳоло 2000 сом. харидани орд ҳам камтар шудааст. пештар бо халта мегирифтанд, акнун 10 килоӣ мегиранд. муштариён ҳам дар ҷустуҷӯи маҳсулоти арзонтар ва сарфа кардани пул аз як гӯша ба гӯшаи дигари бозор давр мезананд. ман маҳсулоти арзонтарро мекобам. помидор 130 сом аст. нархи маҳсулот бениҳоят баланд рафтааст. шояд барои одамони доро зиёд эҳсоскунанда набошад, вале ба кисаи мардуми оддӣ зарба мезанад. мардум ба зудӣ чӣ будани гӯштро ҳам фаромӯш мекунанд. рӯз то рӯз душвортар мешавад. мақомот афзоиши қиматро ба омилҳои беруна рабт медиҳанд. хадамоти танзими зидди инҳисории назди вазорати иқтисод бо истинод ба оморҳо мегӯяд, қирғизистон 80% аз воридот вобаста аст. девони вазирон дар ин замина як қатор тадбирҳо андешид. шумо медонед ки барои қанд ва равғани растанӣ арзиш аз андози иловашуда ба сифр расонида шуд ки ин ҳам барои ба эътидол овардани нархҳо мусоидат мекунад. аммо аз нигоҳи иқтисоддон Азамат Акинеев ин танҳо ибтидои кор аст. нархҳо минбаъд ҳам баланд мешаванд, зеро воридкунандагони асосии маводи ғизоӣ Русия ва Украина мебошанд ва ҷанг ба истеҳсолоти онҳо таъсири ҷиддӣ хоҳад расонд. барои таъсиррасонӣ ба вазъият бонки миллӣ ва ҳукумат фишангҳои хеле маҳдуд доранд. тамоми иқтисодиётро комилан аз нав сохтан лозим аст. яъне имсол ҳам болоравии нарх идома хоҳад ёфт. бонки ҷаҳонӣ ҳушдор медиҳад ки то охири соли ҷорӣ иқтисоди ин кишвар метавонад 5% коҳиш ёбад. барномаро идома медиҳем. мушкили сокинони деҳоти дурдасти минтақаи Кӯлоб ки аз набуди бемористони муҷаҳҳаз ва хизматрасониҳои тиббӣ азият мекашиданд, барои муддате ҳал шуд. дармонгоҳи сайёре дар ин минтақа сокинонро ройгон ташхис мекунад. маҳмуҷон раҳматзода гузориш дорад. ин мошинҳои гаронвазн барои боркашонӣ нестанд. дар ҳар яки он таҷҳизоти замонавии тиббӣ насб шудааст. инҳо дармонгоҳи сайёранд. 4 моҳи пеш вориди Кӯлоб шудаанд. дар ин муддат ҳазорон нафар аз ташхиси ройгони ин дармонгоҳҳо гузаштаанд. ана мардум омада бепул ташхис карда истоданд. мардума саломатиша инҷа дидем ки бисёр мутахассис аст. ҳамин муносибатшон нағз, ҳурмат эҳтиромшон нағз. дармонгоҳи сайёрро муассисаи байналмилалии хайрияи подшоҳии Саудия Абдуллоҳ ибни Абдулазиз дар доираи барномаи Фоли хайр ба мардуми Кӯлоб тақдим кард. масъулин ва мардум аз кори он розиянд. клиникаи рақами 4 ин ки клиникаи ҳам компютери томография дорад ва ҳам ҷарроҳии хурд ҳастанд. яъне дар клиникаи мо ҳамаи намуди ташхисро гузаронда мешавад ба ғайр аз бемориҳои инфексионӣ. қарор буд дармонгоҳи сайёр танҳо 3 моҳ дар инҷо монад, аммо ҳафтаи гузашта онро ба мардуми минтақа тақдим карданд. дар маросим шахсони расмӣ ширкат карданд. акнун дармонгоҳ ба деҳоти дурдаст сафар мекунад. мақсади асосии амин клиникаи сайёр ин барои ноҳияе ки дурдаст ҳастанд бо баланд баршудани сифати хизматрасонии тиббӣ мебошад. дармонгоҳи сайёр 5 соли дигар ба мардуми минтақаи Кӯлоб хидмат хоҳад кард. сокинони камбизоат аз кори он шоданд, чун муроҷиати онҳо ба ташхисгоҳ ва бемористонҳо зиёда аз 300 сомони харҷ дорад ва дармонгоҳи сайёр бепул аст. ин аст ки ҳар рӯз то 700 нафар дар он сабти ном мешавад. маҳмуҷон раҳматзода, озодӣ, Кӯлоб. бо ташаккур аз шумо бинандагони азиз, барномаи ахбори озодиро ба поён мебарем. худо нигаҳдоратон.